میں دل اتنا چھوٹا کر ڳیا، میں کہ استاد جی خیال کرائے، 2 لکھ فالوور ہن، کتنا محنت ماری سے 5، 6 سال۔ جیڑھے دوست آہدن کہ پاکستان دے وچ فیس بک پیج مونوٹائز نہیں تھیندا، پاکستان دے وچ ٻہہ کنے وی فیس بک پیج مونوٹائز تھی ویسی۔ باقی فیس بک کوں اساں ناجائز جیڑھا استعمال کریندوں، جیڑھا غلط استعمال کریندوں، اوندی وجہ کنے فیس بک پاکستان دے وچ مونوٹائزیشن دا آپشن نہیں ݙیندا۔ اچھا، ول تہاکوں ٻی مزے دی ڳالھ ݙس ݙیواں کہ میݙے فیس بک پیج دے اتے 2 لکھ فالوور وی تھی ڳئن۔ میں تساں سارے دوستیں دا شکر گزار ہاں، کمال محبتاں۔ علی استاد دی ڳالھ یاد آندی ہے بھئی محنت مارو، کݙاہیں نہ کݙاہیں میکوں علی آہدا جو پاکستان دے وچ فیس بک پیج مونوٹائز تھی ویسی، لیکن تساں ویڈیو اپݨیاں سٹو، اپݨی محنت ہووے، تہاݙا اپݨا ٹیلنٹ ہووے، تب ونڄ فیس بک پیج مونوٹائز تھیسی۔ کافی عرصہ دے بعد کجھ ݙینہہ پہلے تساں ݙٹھا ہوسی، میں ویڈیو شیئر کیتی جو علی بھائی دا فیس بک پیج مونوٹائز تھی ڳئے۔ اور تساں ݙٹھا وی ہوسی، علی بھائی دی ارننگ وی آندی پئی ہے ماشاءاللہ، او وی پاکستان دے وچ ٻہہ کنے خود کیتے۔ بالکل۔ اور اڄ اساں اے ودے ہاسے، علی بھائی ساکوں اے لیندے، علی بھائی کوں میں اپݨا موبائل چا ݙتے، میں کہ استاد جی فیس بک پیج میݙے کوں ذرا چیک تے کرو۔ جیڑھے ویلے انہیں اوپن کیتے، ایں کہ یار تیݙا فیس بک پیج میں مونوٹائز کریندا پیاں۔ میں دل اتنا چھوٹا کر ڳیا، میں کہ استاد جی خیال کرائے، 2 لکھ فالوور ہن، کتنا محنت ماری سے 5، 6 سال۔ اڄ اسی ایں کم وچ ہݨ دل وݙا کر، میں وی ہاں تے پتھر رکھ ٻیٹھاں۔ استاد علی اپلائی کیتی ہے اور فیس بک پیج میݙا مونوٹائز تھی ڳئے۔ تساں ساریاں دوستیں کوں مبارکباد تھی ڳئی اور ساریاں دوستیں دا شکریہ ادا کرنا۔ اگر کہیں دوست بھرا فیس بک پیج مونوٹائز کرواوݨا ہوئے، میݙے نال رابطہ کریسو، استاد علی نال رابطہ کریسو اور فیس بک پیج دے اتے میں سارے دوستیں کوں، نوجوانیں کوں آہدا پیاں، محنت مارو، محنت مارو، فیس بک پیج کوں ٹائم ݙیو۔ اور مزید استاد علی ݙسیسی توں۔ اتھے تہاݙی ڳالھ کوں رکیندے پئے، اے کجھ پالیسی دا جیڑھا نا وائلیشن تھیندے، او پیج کݙاہیں وی مونوٹائز نہیں تھیندا۔ کوشش کرو اپݨا کنٹینٹ پاؤ، جیویں غفار بھائی محنت کیتی رہ ڳئن، میں اینکوں کافی عرصے توں آہدا پیاں میں کہ تہاݙا پیج مونوٹائز تھی ویسی، لیکن اے ول ہمت ہار ویندا یا آہدا پتہ نہیں لوکیں کنے سݨدے پئے پاکستان وچ نہیں تھیندا۔ تے اڄ غفار بھائی آئن، میں کہ توں آرام کر بھائی، موبائل چا کیتے سے، مونوٹائز کیتے سے، تے غفار بھائی کوں مبارکباد۔ 6 سال دی محنت، 6 سال دی محنت وچ اگر کہیں دی ٻی دی ویڈیو لاؤ نا، اگر ویوز آوݨ پئے ڳئے، پرلا اتھائیں کاپی رائٹ دا، اونکوں پرلے کوں آپشن ݙے ݙیسی، اتھائیں کاپی رائٹ دے او مار سڳدن۔ تے کنٹینٹ اپݨا ہووے، مونوٹائز تھی ویندے۔ ہݨ پاکستان وچ مونوٹائز تھی ڳئے غفار بھائی the page, انشاءاللہ اڳتے ڈالر ہی ڈالر ہوسن غفار بھائی۔ انشاءاللہ، لو you تھی ڳیا سنگت، کمال محبتاں۔ باقی محبتیں یاد کریسو۔ دوستیں توں اڳتے لازم شیئر کرو، کمنٹ کرو، اور تہاݙا کوئی پیج ہووے تے اساں نیاز مند ہیں، اساں کر ݙیسوں۔ محبتاں ونڈیسو، محبتاں، فل سپورٹ کرݨی ہے۔ کنٹینٹ تہاݙا اپݨا ہووے، محنت تساں آپ کرو، باقی مونوٹائز ہݨ۔